حسين چئبو آهي ظاهري چمڪ دمڪ. جميل چئبو آهي عضون جي سيٽنگ ۽ فٽنگ. ظاهري چمڪ دمڪ، رنگ روپ. ها زبردست. صاف آهي، رنگ به ڀلو آهي. زبردست. رنگ روپ ڏٺي ٿو چئو ته هيء ڏي موبائل. اڇا پن آئي ته چارج لاء. هاڻي پيا آهي بظاهر دين. رنگ ڏسي تو مت ڇڏي هئي پر هاڻ پيا آهي بظاهر دين. هلو آواز اچي ئي ڪونه. هاڻ پيا آهي بظاهر دين. ٻڌ، ڪڏهن ڪڏهن تون رنگ ڏسي ڇتو ٿيندو آهين، پر جڏهن ويجهو اچي ويهندو آهين، پوء توکي عيب نظر ايندا. رنگ ڳورو آهي پر چپ ڀرسان جا مزي وارا ڪونهي. ڏند بيڪار آهن، ڪن چونچڙا، نڪ جهڙو ڏيڏر. هاڻي پيا عيب نظر اچن. رنگ ته برابر هو ڳورو، پر عضون جي سيٽنگ صحيح ڪانه هئي جيڪا همراهه کي ڪانه وڻي. اسان جي نبي جي باري ۾ ڇا چيو ويو ته حسين به آهي ته جميل به آهي، معنيٰ رسول الله جو چهرو مبارڪ ايڏو نور سان ڀريل آهي، ايترو نوراني آهي، ان جي چمڪ دمڪ اهڙي آهي جو صحابي فرمائن ٿا، چوڏهين جي چنڊ ۾ نهاري وري رسول جي چهري ۾ نهاريندا هئاسين ته چوڏهين جي چنڊ ۾ داغ نظر ايندا هئا، محمد پاڪ جو چهرو ان کان به وڌيڪ صاف نظر ايندو هو، ان کان به وڌيڪ روشن هو. هي هئي ظاهري چمڪ دمڪ، وري صحابي ويجها اچي وئي رسول کي جانچي نهاريندا هئا، هڪ دفعو نه، سو دفعا، سو دفعا نه، هزار دفعا، هڪ هڪ عضوي کي انهن چيڪ ڪيو، چپ مبارڪ، ڏند مبارڪ، نڪ مبارڪ، اکيون مبارڪ، پلڪ مبارڪ، ڀرون مبارڪ، ڳلو مبارڪ، ڏاڙهي مبارڪ، پيشاني مبارڪ، زلف مبارڪ، ڏند مبارڪ، ڪن مبارڪ، هڪڙي هڪڙي عضوي کي هزار دفعا چيڪ ڪرڻ کان پوء صحابه فتويٰ اها ڏني، ڪأنک قد خلقت ڪما تشاء، اي يا رسول الله! اسين هيئن چونداسين ته جڏهن توهان ماء جي پيٽ ۾ هئا تڏهن رب توکان پڇيو، منهنجا محبوب! توکي ڪيئن سينگاريان؟ پوء جيئن جيئن تون فرمائش ڪندي وئين تيئن تيئن رب توکي سينگاريندي ويو.